أعتبر بفلت كنت واتعني تراي كنا بكوني هاي تفاريني أعتبر بفلت كنت زلوخا نمنباري أستماقيريو هاليلويا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا أملا خلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفانو قرمان كبر تخبيبو بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل سوي كايو برهنكا تكي خايو ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا زلوخا نمنباري أستماقيريو هاليلويا تمسكن بكرامة هاليلويا كبرت سيادة هاليلويا بلا نلعلي እግዚአብሔር አቦ ንስኻ ግን ካብኡ ንላዕሊ ስለዝኾንካ ነመስግነካ ኣለና ሓሳባትካ ኣባና እግዚአብሔር አቦ መወዳድርቲ ስለዘይብሉ ዓብ ስለዝኾነ ካብቲ ንሕና ንሓስቦ ንላዕሊ ስለዝኾነ ነመስግነካ እግዚአብሔር አቦ ካብቲ ንሕና ንርእስና ንሓልየላ ወይ ክንሓልየላ እንኽእሎ እግዚአብሔር አቦ ንስኻ ግን ኣፀቢቕካ ኣዝኻ ልዕሊኡ ስለዝኾንካ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር አቦ በኣኻ ስለንነብር ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ዕጋበትና ስለዝኾንካ ነመስግነካ ኣለና በኣኻ ስለንዓግብ በኣኻ ስለንፀግብ ተስፋ ስለዝኾንካ ነመስግነካ ኣለና ኣብቲ ተስፋ ዘይብሉ ቦታ ኣብቲ ተስፋ ዘይግበሮ ጊዜ እግዚአብሔር አቦ ንስኻ ግን ልዕሊኡ ኮይንካ ስለትርከበልና ነመስግነካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር አቦ ብምስጋና እምበር ብጭንቀት ንኸይንሓልፍ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ነመስግነካ ኣለና ስለተሓስበልና ነመስግነካ ኣለና እግዚአብሔር አቦ ልዕሊ ኣደ ልዕሊ ኣቦ እግዚአብሔር
أبو تحسب سلازخون كان مسكنك هاليلويا እግዚአብሔር أبو نعنا ندقها سلتكنا غنا مسكنك هالنا እግዚአብሔር أبو كابها سلازخون لنا مسكنك هالنا هاليلويا تمسكن بلك هالنا እግዚአብሔር أبو أبدي هيوت زيبلو እግዚአብሔር أبو نسخة هيوت سلتزرع نمسكنك هالنا እግዚአብሔር أبو أبغى موت دبها سلزيلنا مسكنك እግዚአብሔር أبو نسخة هيوت سلازخونك كابتي هيوت ونسلت هبنا نمسكنك هالنا እግዚአብሔር أبو كابتي فقرها تخافت سلز جبر كنا نمسكنك هالنا هاليلويا እግዚአብሔር أبو أتي أبكال أمانم زير كب فقرها እግዚአብሔር أبو نعنا جن سلز هالكنا نمسكنك هالنا تخافت سلز جبر كنا نمسكنك هالنا እግዚአብሔር أبو سلتنابرنا نمسكنك هالنا هاليلويا هاليلويا እግዚአብሔር أبو عبس لزخونك تمسكن بلك هالنا هاليلويا እግዚአብሔር أبو كابتي بلعي بلع توت እግዚአብሔር أبو لزخونك هاليلويا እግዚአብሔር أبو نمسكنك هالنا هاليلويا እግዚአብሔር أبو تمسكن እግዚአብሔር أبو لومي እግዚአብሔር أبو مسانا هوينو زمسكن زبلة እግዚአብሔር أبو لومي كمسكنك كازمت زبلة እግዚአብሔር أبو برغتك كتبزحلو بشم يسوس تقلنا منفسك كعزز تقلنا እግዚአብሔር أبو كله كابها نبها كخونلنا تقلنا هاليلويا እግዚአብሔር أبو بنقبرو زبلة كله نسها بينها كتكبر نسها بينها كترقى لومي نتقللنا እግዚአብሔር أبو هاليلويا هاليلويا إذ مسوعتنا እግዚአብሔር أبو كم أسجنا እግዚአብሔር أبو هاليلويا كم ناي أبيل مسوعتي نسخة كتوسدو هاليلويا لومي كتبارغنا بمنفسك كتتقبلنا እግዚአብሔር أبو بمنفسك أب منفسك أب حق هوينا كنملا كدقفنا نتقللنا እግዚአብሔር أبو تمسكن بلك لنا هاليلويا تمسكن مسكن እግዚአብሔር أبو هاليلويا እግዚአብሔር أبو حجر ما أتقللهم كابها زي كون زبلة منافستي كابها زي كون زبلة حيلي እግዚአብሔር أبو أبدقها እግዚአብሔር أبو كيك قرب بشم يسوس لو متقلهم እግዚአብሔር أبو لو مينات كفو نقلكو እግዚአብሔር أبو هاليلويا أمونغو اتنايت ألمات حيل እግዚአብሔር أبو لومي سيفكا كهلو تقلنا እግዚአብሔር أبو بدمكا كتشفننا بمنفسك كتحلوانا እግዚአብሔር أبو أبتي كفو دبهال جيزي እግዚአብሔር أبو أبتي حلوا زي بلو جيزي እግዚአብሔር أبو نسخاقن أبقوننا كتكوننا እግዚአብሔር أبو كتحلوانا እግዚአብሔር أبو نلمنك لنا أب كل كفو دبال እግዚአብሔር أبو نحنا سابق إدمينا انتهالو عين فلتنينا እግዚአብሔር أبو نسخاقن كله ترئي هاليلويا እግዚአብሔር أبو تبدحريت بقدميت نزلو كله تفلت እግዚአብሔር أبو سلازخونك እግዚአብሔር أبو لومي نحنا إمنت أباها نقبر علينا هاليلويا እግዚአብሔር أبو كتحلونا بدمك كتشفننا كل كفو دبل እግዚአብሔር أبو كتكلاغلنا نتسللنا هاليلويا كابها زي كون زبل لومي እግዚአብሔር أبو هاليلويا ننقلولنا كيك قربنا እግዚአብሔር أبو لومي እግዚአብሔር أبو ننقلولنا ناتكا منفس ناتكا هلاونا ترح أبانا كخون نتقللنا እግዚአብሔር أبو كترد عنا بتسخاء تدليو بوتا بتسخاء تدليو قودنا كنملالس كترد عنا نتقللنا እግዚአብሔር أبو كبر اسنا كنقبرو نخيل سحادة كويلا እግዚአብሔር أبو بأخاقن سعرت مخانا سلا نفلت እግዚአብሔር أبو بتسخاز بالكاي بتسخاز مدب كالنا كنملالس كدقفنا نتقللنا بتسخاز مدب كاين بركابتنات كان منجدي كتسخاز مدب كاين وطا يزبل ነገር እግዚአብሔር أبو هاليلويا لومي أبانا نخي قاتل እግዚአብሔር أبو لومي أبانا نخي كون እግዚአብሔር أبو هاليلويا نتكفو نقلو لنا እግዚአብሔር أبي هوتنا أب تقولو نقبرو زبل choices ناتنا እግዚአብሔር أبو نبينها ننقسكالنا نبينها نشمكالنا እግዚአብሔር أبو نسخاز بالكايو تزي كوينو كابت السخاز بالكاي وطاي كيكون እግዚአብሔር أبو لومي እግዚአብሔር أبو نزي نزرع لنا
ሃሌሉያ እስኻ ዝበልካዮ ጥራሕ ይኹን ንብል ኣለና እግዚኣብሔር ኣቦ ከም ፍቓድካ ይኹን ንብል ኣለና እግዚኣብሔር ኣቦ ሃሌሉያ ከም ፍቓድካ ክንነብር ክድግፈና ንጽሊ ኣለና ሃሌሉያ زي بالعغات هيتبوق علونيو زي السغاس هيسناي علونيو زي بالعغات هيتبوق علونيو زي السغاس هيسناي علونيو تجنك إسكت ويتدللك
ካባሃዩ ካባሃ ስጨንቅካ ኢሰከቶይ ተገልግለካ ሃብካዮ ካብ ሰብ ጽብቁ ሰናይ የለን ኢሉ ጽብቁ ህይወት ኩሉ ካባሃዩ ዕጋበተይ ኩሉ ትሕተይ ካባሃዩ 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 ካባሃ ካባሃዩ ካባሃዩ ካባሃ تبلعي بالعلم وتعلمكايو تاريخي وانساب الوات نتخايو نعاقا مركب كل سنة مركبيو تتي برغت ليلي مركب ملتايو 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 بزي بأخان تيتفوق على الديو بزي بالسغاس تيسناي على الديو بزي بأخان تيتفوق على الديو بزي بالسغاس تيسناي على الديو يسوسي سلاميسي كابايو يسوسي دوم بالي كابايو يسوسي سلاميسي كابايو عبلبقا كابت حسبكو يا أقلمني عب عينها كاب كبركو يا أقلمني عبدا يا أحلني يا أحلني يا أحلني
هاليلويا እግዚአብሔር አቦ ተመስገን ንካል እግዚአብሔር አቦ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ አቢካስተት ወቀና እግዚአብሔር አቦ አብዒት ክቡራት ስለዝኾና ሕስታት ክነስናስ እግዚአብሔር አቦ አብዒት ክቡራት ስለዝኾና ለመስገንካ ሃሌሉያ አበጽንታ ስለተሰማዕና ሃሌሉያ ክፉአት ክነስናስ እግዚአብሔር አቦ ዘረባና ጸሎትና ክትሰምዕ ትብል እግዚአብሔር አቦ ስለዝኾንካ ተመስገን ሃሌሉያ ዘይግባአና ክብር ስለዝገበና ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ሃሌሉያ ንኹሉ ነገረይ ጽቡቕ ጌርካዮ እንታይ ኣሎ ጎዲሉ ንዝብሎ እንታይ ኣሎ ጎዲሉ ንዝብሎ የብለይን ዝብሎ የብለይን ዝብሎ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ድሌታትና ትማልእ እግዚአብሔር አቦ ሃሌሉያ እቲ ዘድልየናስ ንሕና እኳ ከይፈለጥናዮ ንስኻ ግን ፈሊጥካ በርቢርካ ስለተማልአና ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ካብ ትሕትና ንርእስና ንሓሌልና ንላዕሊ ስለዝኾንካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ተመስገን ንሕና እግዚአብሔር አቦ ኣብ ቅድሜና ዘሎ ስለዘይንርኢ እግዚአብሔር አቦ ጽቡቕ መሲርታትማን ክፉእ ንነብስና ስንገብረላ ኢና እግዚአብሔር አቦ ንስኻ ግን ኩሉ ትፈልጥ ኩሉ ትርኢ እግዚአብሔር አቦ ሃሌሉያ እሞ ከዓኒ ካብቲ ክፉእ እግዚአብሔር አቦ ሃሌሉያ ተኣሊ ሃሌሉያ እግዚአብሔር አቦ ሓልዮትካ ኣባና ዓብ ስለዝኾነ ተመስገን ሃሌሉያ ንኹሉ ነገረይ ጽቡቕ ጌርካዮ እንታይ ኣሎ ጎዲሉ ንዝብሎ እንታይ ኣሎ ጎዲሉ ንዝብሎ የብለይን ዝብሎ የብለይን ዝብሎ ምድረ በዳይ ናብ ገነት ለዊጥካዮ መፍሪ ዓይኒ ማያት ተፊልካዮ ምድረ በዳይ ናብ ገነት ለዊጥካዮ ደራ ምድሪ ዓይኒ ማያት ተፊልካዮ ትልውጦ ንኹሉ ንስኻ ንህይወተይ ትገብረሉ መቐፀልታ ትልውጦ ንኹሉ ንስኻ ንህይወተይ ትገብረሉ መቐፀልታ ናብራይ ለዊጥካዮ ዘረባይ ቀይርካዮ ምሕረተይ ወሲፍካ ምስጋና መሊእካዮ ቋንቋይ ለዊጥካዮ ዘረባይ ቀይርካዮ ምሕረተይ ወሲፍካ ምስጋና መሊእካዮ
بزحمات السزيات عتاقلتي عتبيقايو لو يتكايو نقراتي ቋንቋይ ለዊትካዮ ነገራይ ቀይርካዮ ወርነተይ ወሲካ ምስጋና መሊካዮ ዘረባይ ቀይርካዮ አድራሻይ ቀይርካዮ ወርነተይ ወሲካ ምስጋና መሊካዮ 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 ጽርካኒ አሎኻ ካብ መዓልቲ ንመዓልቲ ብምሕረትካ እናኸለልካ ተጸይረ ኣለኹ ኣብቲ ሕያው ቃልካ ተተኺለ ኣለኹ ያው ቃልካ አይርስዖኒ ትፍቕርኻ አይርስዖኒ ትሓልዮትካ አይርስዖኒ ኩስነትካ አይርስዖኒ ትሓልዮትካ ከይደክም ከይለ ኣጆኺና በልካ ጸልማታት ዝኾነሉ ብርሃንካ እናብራካ ንጎቦታት ሜዳ ጌርካዮ ኣሳጊድካኒ ብሩኽ ጐይታ ከምዚ ከምናሎ ንዓ ክንዲ ኹሉ ዝኾነለይ ኣባ ዘብል ጫ በፂሑኒ ኤረድሮት ፍርቂ በፂሑኒ አየህንደይ ተዓዊተ እግዚአብሔር ኮይንካ ስተይ አየህንደይ ተዓዲለ እግዚአብሔር ኮይንካ ስተይ ኩሉ ክሓልፍ እዩ ኩሉ ክሓልፍ እዩ እቲ ዘይሓልፍ ክርስቶስ ምምራፅና ዓብዪ ዕድል እዩ ኩሉ ክሓልፍ እዩ ኩሉ ክሓልፍ እዩ ነቲ ዘይሓልፍ ክርስቶስ ምምራፅና ዓብዪ ዕድል እዩ ኩሉ ክሓልፍ እዩ ኩሉ ክሓልፍ እዩ እቲ ዘይሓልፍ ክርስቶስ ምምራፅና ዓብዪ ዕድል ሃሌሉያ እግዚአብሔር አብ ወደመስግንካ ናትካ ክንከውን ስለዝፈተኻ ነመስግንካ ካባኻ ስለዝኾነልና ተመስግን ሃሌሉያ
تمسك ناتك كونت لزفتها ناتك كونت لزمرت إنه كمان زي كون إكسيابير رب إنه زي كبعنا إنه زي مقعد هاليلويا تمسك إكسيابير هاليلويا تمسك Say hallelujah, Christos, angina, hallelujah, تمسك نورك على كبرنا أملاخ يخون جابير مسجن جابير برخ يبلكي يلدا قالنا دعمت أملاخه جابير مسجن جابير أملاخنا حد صلوات سجرنا أنا مسجرين أمو تحريه نبت سريع النازلو كان جابير كن كيدينا جابير أملاخنا الزنا نخبرك كان مسجنا كان لنا سلسة زي ودا محرتك سلحليتك جابير أملاخنا سلامكنا خانك وجابير أملاخنا بزامشت زيا كبرنا خان بكالونا زعدل زي ذهب كنا أبعد مينا زمعلت زوسخ كنا أب كل حدا قاسويرك بيود دو زبل كنا أملاخ نخبر خاخن كون جابير قويتا سراويت زبكع كنا زينا نمسكنا كالونا بزمشت زدماغ جابير قالك خن مهر تدالينا لنا مو وجابير أملاخنا خمتي أبقالك تصحيف زلو خلهم دقخي كابك جابير زتا مهرو كخونيوم تبايلو اللمو قويتا كابا خن مهر نسخاق تزاربنا ناتكا زي كونه نيوبولو قويتا ناتكا تريها بنا كابا خازقونه جابير قويتا سراويتا بو منفسكا جابير ناقلت لنا سخا وجابير بمنفسكا نفقد كابيل كاخت مرحنا حق ختفلتنا جابير أملاخنا بزامشت زياب كدمي خان قوما لنا قويتا كل خبرنا خايخون سناسل الزلخات تمسكن زامشت زياب رخت مشت قبر لنا وقويتا منفسكا زلوا مقلاسكا زلوا حيلخا زلوا مشت بسننا عزم لا مشت تكون لنا بسم يسوع كريستوس أب كدمي خان قرب كل خبرنا أخا سناسل الزلخات تمسكن بسم يسوع آمين كبرنا أملاخ يخون جميرنا يو زلونا تمرسي كاب قبر هواريات يو أب قبر هواريات تمليسنا لنا بتقال هاي كفلي مالتيو تقدم هاي كفلي كم معرف حدا كسع معرف عسرتو كلتة زلو رينا يو أبو زرعنا يو أقل قلوت بيتروس كم زخونه حجد ما كان معرف عسر سلسته جميرنا كتسيلنا سعمو الداتا خن كيتكلنا منفس قدوس بهاريا باولوس بتم قالوت مقلاقلتو زقبرو قبري كله حدا بحدا كنري إنا مالتيو
أبز حلفة مأتو زخوننان حدا نقراتن تقيسنا نيرنا أبقى رارات معرف 10 سلسة زلو كاب حدا ساعة سلسة خنبو ويمو لازم عالتزي زخون جيابي هيرز بلنا دما خنسمعنا معرف 10 سلسة كاب تقص حدا خمزي بلابتا أب أنصوكيا زنبرت محبركا نبياتن بمهاران نبرو برنباسن نجر تبهال سمعونن لكيوس بعال كرينن مس هيرودوس بعرب بعشمت زعبه مناينن ساولن زياتهم من እግዚአብሔር ከገልግሉን ከጾሙን ከለውኻ መንፈስ ቅዱስ ባርናባስን ሳውልን ነትጸዋዕክዎም ዕዮ ፍለዩለይ በሎም ሽዑ ጾሙን ጸለዩን አዳውም አንበሩሎም እሞ ሰደድዎም ይብለና ክብርና አምላኽ ይሁን አብዝ ሓለፈ እታ ጥዒቲ ቤተ ክርስቲያን ወይ እግዚአብሔር ዝባረኻ ቤተ ክርስቲያን ንአምላኽ ዝፈርሁ መንፈስ ቅዱስ ዝተመልኡ አገልገልቲ ዘለዋ ያንሳ ያኻ ብጽቡቅ እናተሃንጸትን እናዓበየትን ትኸይድ ኢልና ነርና እቶም ኣብዚ ተጠቂሶም ዘለው እግዚአብሔር ንማሕበር አንጾኪያ ዝሃባ አገልገልቲ ሓሙሽተ አገልገልቲ ተጻሒፎምልና ኣለው ክጅምር ከሎ ባርናባስ ይሉና ኣሎ እቲ ባርናባስ ወዲ ምጽንናዕ ተባሂሉ ዝጽዋዕ ኣብ ግብረ ሐዋርያት ንሪኦ ኢና ኣብ ካልኣይ ኣብ ራብዓይ ምዕራፍ ከምኡውን ነገር እተባሃለ ስምዖን ጸሊም ነገር ኢልዎ ዘሎ ሉክዮስ በዓል ቄሬን ትበሃል ኣብ ሰሜን ኣፍሪካ ኣብ ሊብያ ትርከብ ዓዲያ ሉክዮስ ካብ ኣፍሪካ እዩ እቲ ምስ ሄሮዶስ በዓል 40 ሽመት ዝዓበየ ካብ ሄሮዶሳውያን ማለት እዩ ምስኦም ዝዓበየ ከዓ ማናይን ዝበሃል ሓምሻይ ድማ እቲ ጳውሎስ ዝተሰምየ ሳውል ዝበሃል ሓሙሽቲኦም ዞም ኣገልገልቲ እዚኦም ብጾምን ብጸሎትን ኣብ ቅድሚ እግዚአብሔር ቀሪቦም ንኣምላኽ እናገልገሉ ከለው ኣብ መንጎ መንፈስ ቅዱስ ተረኺቡ ንበርናባስን ንሳውልን ነታ ቀዲሙ ዝጸውዖም ጽዋዓ ክፍጽሙ ክፈልይዎም ከም ዘለዎም ቃል እግዚአብሔር ኣምላኽ ብመንፈስ ቅዱስ ገይሩ ከም ተዛረበ ይነግረና ኣብዚ ክፍል እዚ ነቢያትን መምሃራንን ዝብል ውህበት ጸጋ አገልግሎት ኣብ ዝሓለፈ ጥቅስ ዘበልናዮ ኣብ ኤፌሶን 4 ምዕራፍ 5 ውህበት ጸጋ አገልግሎት ኣው ተጻሒፎምልና ኣለው ንሳቶም ከሐዋርያት ነቢያት ወንጌላውያን ጓሶትን መምሃራንን 5 ውህበታት ጸጋ አገልግሎት ኣው ተጻሒፎም ኣለው ካብኣቶም ክልተ ኣብዚ ነቢያትን መምሃራንን ይሉና ኣሎ ስለዚህ ጳውሎስ ቅድሚ ሐዋርያዊ አገልግሎቱ ምጅማሩ ድሕሪ 13 ነቢን ሐዋርያን ከም ዝነበረቶም ጠቀስናዮም ሓሙሽቲኦም ነቢያትን ሐዋርያትን ነቢያትን መምሃራንን ከም ዝነበሩ ይዝነግረና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሓሙሽተ ውህበታት አገልግሎት ነዛ ማሕበሩ እዚኣ ዝሃባ ንምንታይ ምኽንያት ከም ዝኾነ ቃል እግዚአብሔር አምላኽ ይነግረና እቲ ዝሃበላ ምኽንያት እቲ ናታቶም ዕዮ ሓሙሽቲኦም ውህበታት ጸጋ አገልግሎት እቲ ክገብርዎ አምላኽ ዝኣመመሎም እንታይ ከም ዝኾነ ኣብ ኤፌሶን 4 ምዕራፍ ካብ ጥቕሲ 11 ክነግረና ከሎ ኩላ እታ ማሕበር ናብ ሕብረት እምነት ናብ ፍልጠት ወዲ አምላኽ ናብ እኹል ሰብኣይ ናብ ልክዕ ምልኣት ብጽሕና ክርስቶስን ምእንቲ ክትበጽሕ ይብለና ንምንታይ ከም ዝኾነ ምእንቲ ክትበጽሕ ኢልዎ ዘሎ ናብ ምንታይ ክትበጽሕ ናብ ሕብረት እምነት እቲ እምነት ንኣምን ዝብልዎስ ኩላቶም ሓደ ዝኾነ መትከል ዘለዎም ሓደ ዝኾነ ሰረት እምነት ዘለዎም نأمن بإግዚአብሔር نأمن بودي نأمن بمنفس قدوس كبلو خلوس كلاتهم اتحاد خمت زي كونس كلاتهم حاد عينة امنت زلوم نتحقي زتقبلوا كونم انتي اتما حبرنا بحبرة امنت نفلت ود املاح كم اون نابوخل سبعين نعبيت نابلك بعملات بسحنا كريستوس اتما امنت كلهم ناب كريستوس مثال النعبي من تخديو وقويتانا المدحنين ان يسوس كريستوس زم حمشت وهبتات
نمحبرو ذهبا بتوسخ دما أبو أبتي إفيسون كنقرنا خلو إذا محمش توهبتات انتاي كقبرو مخانم أبو تصحيف زلو نتوم قدسان كا نقبري أقلقلوت نمهنات سقا كريستوس ملوآت ويعطوقات من تخقبروهم انتو ملوآت زبل كابتي كاتارتيسمون زبل ناي غريك قال تترجميو ملو عطوق بأملاخ زتعدك دلو زبل ترجم على سلازي اتوم هوارياتن نبياتن وانجيلاويانن قواسوتن ممهارانن نتهز بأملاخ نتوم قدوسان نقبر أقلقلوت نتب بأملاخ توابهم تسقى أقلقلوت كقلقلو من تخخلو تابيت كريستيان كان ناتهانت من تخيل سزعتقوم بقال أملاخ نامهارو بصولوت ناقبرو زعتقوم كعتقوم نتوم آمنتي كم التوهبوا أبو نجيرنا الله سلازي أبزي كلته وهبتات تسقى أقلقلوت نجيرنا زلو وهبت نبين وهبت ممهرن ناي ممهر وهبت أقلقلوت تسقان ناي نبينت وهبت أقلقلوت تسقان تزاري بسلا زلو لو مشت بزعبهم كنزارب إنا مالتي مجمريا وهبت أقلقلوت تسقى نبي زبل كنرينا قدم نبي زبل انتاي مالت مخانو تترقمو هنريو تبو يمثلني نبي زبل بمنفس أملاخ إنا تمرحي نايزمت نجر أقدمو زفلت ويكا أبكند أملاخ كوينو ززارب وي أف أملاخ كوينو ززارب وي فقاد أملاخ زقلت سب كم زغوني نحزو سلازي تنبي زبل منفس أملاخنا مرحوب منفس أملاخنا تدرخه بزعبا زمت زفلت جيابير استزاربو ززارب أف أملاخ كوينو أبكند أملاخ ززارب فقاد أملاخ تتقلت ألو فقاد أملاخ كازقلت كم زغوني قال أملاخي نقرنا أما صحاف قدس تزنتيلنا خمزلون مجمر يا جزي نبي زبل قال زتتقمه اجيابير بعلي جيابير مجمر يا نبي زقال نبي زبل قال التتقمه ازد ما ابز فتره معراف عسرا تقص شوعات نرخبو اجيابير ابي ملك تزاربو ابي ملك نساراي سبيتي ابراهام مسوسدا بحلمي اجيابير تقليصو زبلو انتاي كم زغونه خنقرنا خلو معراف عسرا زفتره تقص شوعات حجخا سبيت سبايا ملسا نبي مو من تغدحن كان السو يصلي لك انت زي ملسكا ياغنا نسخان ناتكا زبله كلن برقص كم تموت فلت يلو ابز قال زخم نريو زلنا اغزيابير بعلو ابي ملك بزعب ابراهام سي نبي يو امو يلو ابراهام نبي خمس غونه نمجمريا غزي ات نبي زبل قال ابز فتره معراف عسرا ينا نرخبو أبراهام نبي كم زخونه تتصحيفو نركب إذ نبي تترجم زلو نبي أي زبل كابناي إبرايس قال زمتسيو أما صحاف قدس بنتصل قطري نبي زبل 169 جزي تدقاقيمو نرخبو بملكع بزح قطري دما نبيات زبلكا 140 شوعتن جزي تدقاقيمو نرخبو اتي نبيح زبل أنستي تصوتها زملكت نبيت النبلو مالتيو شدشتا جزي أما صحاف قدس تدقاقيمو نرخبو سلزا قداسي نقر كم زخونه إنا نري بمسرة مصحف قدس بحصر زبالة أقلقلوت نبي أبزوم السعبو نقرات كتقالل يخيلي أقلقلوت نبي قداماي من تخالوت ملماني أمالاديو زمالد من تخالوتي أبز فترة معراف عسرا إذا قدمنا زنببنا يطقس شوعته اجيابير زبالو أبراهام نبي مو من تخدحن كان السوق تصليلكا إلو من تقالوت زلمن من تمحواي كالوت من تمدحان كالوت من تبرخت كالوت من من الصح نمملاس كالوت زصلي كم زخونه اتقال املاخي نغرنا اب قداماي سامويل معراب 10 تقلت تقص 23 سنون سامويل اتاقلقلوتم انت قالوت مصلاي
كم زخونه نجير الله كم زقبل أنس تصبقن صبقتن قنعتن منقدن بعد آخر مهركم ينبر توم حزب تأكيبهم كي نتأفئسي نوغودا مسكونه ساميل نتزاربهم كله تأمرات مسكونه من تقي نتأفئنا أملاخ بديلنا إنا موتقليلنا مسبلوه أنس تصبقتن قنعتن منقدن بعد آخر مهركم ينبر من تهم ملمان بمحداقين اكزيابير بدالسي كباير حقين من تهم زي ملمانيسي بدليو يلوه أوعيت اسم أنت هم كلمنيو أنا نبيه نأملاك نبيه سرحي دما من تقاتكم ملمانيو من تقاتكم مصلايو من تقاتكم صلوت تحدي جنان إجزابير مبداليو إلو خزاربهم كله نري مبارك قدام أي أقل قلوت نايتي نبي زبهال مصلاي سلا خالوت سلا رؤسو زي كنا سلا خالوت مصلاي كم زخانة أبزق على أملاك سي ينقرنا له اتقالاي ناي نبي أقل قلوت دما أمخري أملاك زوعل أما مخر أملاك تقبلوا غازم محلالف كم زخانة قال أملاك ينقرن أمخر أملاك زوعليو نبي تنبيت إرمياس كنرو خلنا بزعباتهم حسوت نبيات كاب أملاك كي تقبلوا بحسوت زنبي زنبرو سبات كزارب كله أمخر أملاك أي وعلون أمخر أملاك وعلم تزغونو سي مخرج زيابير مسنجرو نيروم إلو إجزيابير بعلون نبي إرمياس زقلت الله خزارب كله أم عرب عسران سلسن كله خندري وخلنا بزعباتهم زي تلاكو إجزيابير زي لاهم نبيات كابلبهم هندسهم ززاربو نبيات بزعبهم تزاربو أبو تصحيف لنا له أم عرب عسران سلسن تقص عسران كلتن بفلاي كم زيبل أم خري وعيلهم نيروم انت زخونس قالاتين هزبي مسمعوهم كاب تخوفو ما قدومن كاب اكي قبرومن كام ملسوهم نيروم أم خري وعيلهم تزخون يبل سلازي نبي أم خرق جيابير زوعلي مخرق جيابير زفلتي أبزهولكم عرب عسر تغلته النعوز مسلنا جيرنا له كم زقبل جيابير كاب عند دبنا ورده أب أف دنقان دويلو دمان آرون النميريا من تصوعهم كل يوم كأوصو بلوم دما زربايد أسمعو أما أكلكم نبين تلو إلو أنا إجزيابير براي قلة صلو بحلم خاي الزاربوي إجزيابير زاربوي أما خرق إجزيابير زوعلي نبين تلو براي قلة صلو بحلم خاي الزاربوي لندقنا بارياي موسيقنا كمتراي كنا النسو أبزلا بيتي أمونيو قصيري أفنا أفكايز الزاربو إلو مسكير الله سلازي نبي أما خرق إجزيابير زوعل مخرج زيابير زقبل حساب زيابير زقبل فقاد زيابير زقبل نتتقبلوا مخرج زيابير كازنقر نتسقط تقبلوا فقاد زيابير كازفلت مخانو ينقرنا أبا موس معرف سلسة تقص شوعاتون زيابير أملاخسي مستيرو نبارتو نبيات كي قلت اللم قلقوا أي قبرني بلق زيابير مخرون نبياتو ينقر نبياتو أم مخرو يوعلو مخانم نبي أموتون نجيرو الله اتصال ساي أقل قلوت نبي مبار تايو أبكر مجزياب هير زقوم ويا أبكر مجزياب هير دوزبل دماي أبكر مجزياب هير دوزبليو كمن بالكلنا أما صحاف قدس أنا أبكر مجزياب هير دوزبل إيه قبل كله حق يززارب أي حسوني أبكر مجزياب هير زقوم سي حق خمس الزارب مبر أبكر مجزياب هير زقوم حصوت كزارب بفتشو ما يكون اللوني أبكر مجزياب هير حصوت تزارب وزقوم يلن جياب هير بعلو برهانن جياب هير بعلو حقن سلزغونه حصوت أبو خمس كلوس حويك أو وصيو زبالعو سلازي أبكر ما أملاخ زقوميو أبكر ما أملاخ دوزبليو نبي أبكر دما ينقص معراب عسر شوعات هم يللو إلياس تسبيتاوي أبتقص حدا كابتم حدا كابتم أبقيل عدزنا ورود ما إلياس تسبيتاوي نأكاب بزن عمزات زياتن أنا غيت زاربكو أو لخنة ويزنام كي كون إتا أنا أبقدميو دو إلى زله جيابير أملاك إسرائيليو بولو يبلنا سلسي أبكر من جيابير دو زبل كم زخوانة نبي أبكر ما أملاك موام
أقلقلوتو خمس خونه ينقرنا الله رابعي دما نبي كم أف أملاخ كوينو كاب أملاخ سمعوا ززارب مخانو قال أملاخ ينقرنا أبزات معرف أربعة كاب تقص عسرت حمشت جميرنا انترينا يو كم زيبل شعوك راك زيابي هرب موسى ندده بلوخا أرون حوكا اتليوا ودو يلون نسو صبوق تزارب مخانو فلت ألخو إنه خا نسو قبلك يوصالو مسرائك كاد ما بلبق حقوسيو نسخا نو كتزاربو إخا اتقالات دما أب أفو أمبر أنا خا مس أفكان مس أفون كوينة اتتقبر وخم هروكم نبي أفك زيابير كوينو ززارب نبي كزارب كله كافك زيابير تقبلو بسمك زيابير كزارب كلش أفك زيابير يزارب كم زلو اتقال أملاك نقرنا كلهم يزولنا نبي أفك زيابير يبلنا أب أف أرونن أب أف موسين كوينة أنك زيابير كزاربي إلو كخون كايو نسو أف يخونك كان سخاد ما خم أملاك تخونو نسو أب كندها نزبي يزارب إلو أبزداقم معرف حموشتها كاب تقص عسران سلستن جميرنا كونها كله تخرن كندد كله كاب تسأل ما قال مسمعو كلاتهم حلقون نقراتكمن شماقلتاتكمن نباي قربكم بلكم دما مسيز الزارب زلو إنه إجزابير أملاخنا كبرتون عبيتون أرأينا دمتون كما أكل حوي سمعنا أملاخ مسبك الزارب نسخ أبيه واتكنبر لو مرئينا حجد ما سلمنتاين نموت إذا عب حوي خبل عنا يمو دمت إجزابير أملاخنا ملسنا انت سمعنا نموتنا كاب كله سقاخة كمانا دمت هي أملاخ كما أكل حوي الزارب سمعس بي واتزنبر من الله نسغاد أقرب إجزابير أملاخنا زبلو كله دما سمع إجزابير أملاخنا زنقركا كله النسخة نقرنا نحنا خاخن سمعون كنقبروني نايلو إجزابير بأف موسى خمس الزارب أف موسى إجزابير قال أملاخ كم زقمت ينقرنا أبزداقم عسر شمون تون اتي نبي كاب إجزابير سمعو أف أملاخ كوينو كم الزارب أبون موسى نجيرو قالو كما غازب لنبي خما أكل أحوات كاختن سألو مي إلوه قاليك أب أفو خنبري اتقالي أب أفو خنبري سلازي نبي كاب أملاخ قال أب أفو يقبل قال إجزابير يقبل أف نبين أف إجزابيرن بحد خوينو تسمع ميعو يوز الزارب قاليك أب أفو خنبري أبت نبي أبت تصوعو خما أكلك زلعلو نبي أبوك علي أب أفو خنبري نسود ما زاززكو كله خنقروميو إلو ينقرنا بزراقم عسر شمونته سلازي قويتا أملاخنا بنبي جيرو خمس زارب حدا نبي أقل قلوتك كم أف أملاخ كوينو أب كند أملاخ كوينو ززارب مخانو ينقرنا له ناي إبراويان صحفي أم عرف حدا كابتقص حدا جميرنا خنريو خلنا أملاخ بزح ساعن ببزح مقدن قدم نبوتاتنا بنبيات جيرو مستزاربهم يبن سلازي قدم نبوتاتنا أملاخ بنبيات جيرو تزاربهم يبلنا أملاخ بنبيات تتقيمو أف نبيات تتقيمو كم ززارب ينقرمو أبزن دحروت معالتات نانا بتوراس كل زقبرو ودو يسوس كريستوس وراس كل زقبرو بون عالم زفتر ودو جيرو نعانا تزاربنا اتناي موداتا نبي يسوس كريستوس اسوس لعله ناي نبيات نبي ايو ناي نبيات سنتر ناي تنبيتكا يسوس كريستوس مالتي سلازي املاخ بقداموت نبيات كم تزاربه حج خاب يسوس كريستوس يزارب كم زلو يزارب ابقال اي بيتروس معرف حاده كاب تقص عسرا جميرنا كنريو خلناون كل صحف تنبيت ترجمو كاب رؤسو خمزي كونه قدم كله ازفلطو يلنا تنبيت سي قدسات سبات يوم بمنفس قدس تمريحهم كاب املاخ التزارب ومبر كتو بفقاد سب زمص ايكون النبيات تزاربو اب افهم
ናይ እግዚአብሔር ቃል አምላኽ ዝቐመጠሎም እዮም ዝዛረቡ እቲ ሓምሻይ ኣገልግሎት ዝገብሮ ነቢ እንታይ እዩ እንተበልና ራእይ ዝግለጸሉ ሰብ ራእይ ይግለጸሉ ኣብ ሳሙኤል ቀዳማይ ሳሙኤል ታሽዓይ ምዕራፍ ከምዚ ዝብል ጽሑፍ ኣሎ ብጥቕሲ 9 እዚ ሎሚ ነቢ ዝበሃል ዘሎ ቀደም ራእይ ይበሃል ነበረ እሞ ቀደም ኣብ እስራኤል ሓደ ሰብ ንኣምላኽ ክሓትት ምስ ዝኸይድ ንዑ ናብ ራእይ ንኽይድ ይብል ነበረ ይብለና ነቢ ከዓ ራእይ ዝግለጸሉ ሰብ ከም ዝኾነ ቃል ኣምላኽ ይነግረና ቃል ኣምላኽ ይቕበል ቃል ንቃል ከምኡ ከዓ ብራእይ ከዓ እግዚአብሔር ዝገልጸሉ ነገራት ራእይ ካብ ኣምላኽ ዝቕበል ምዃኑ ከዓ ይነግረና እዚ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ተጻሒፍልና ኣሎ ኣብ ምዕራፍ 14 ካብ ጥቕሲ 29 ክንርኢ ከለና ብዛዕባ ነቢያት ክዛረብ ከሎ መምርሒ ክህብ ከሎ ሐዋርያ ጳውሎስ ከምዚ ኢሉ ነቢያት ድማ 2 ወይ 3 ኮይኖም ይዛረቡ እቶም ካልኦት ከዓ ይመርምሩ ኣብ ጥቕሲ 30 ካብቶም ተቐሚጦም ዘለዉ ነቢያት ንሓደ ራእይ እንተተገልጸሉ ግና እቲ ቀዳማይ ስቕ ይበል ኢሉ ብራእይ ከዓ ከም ዝግለጸሎም ንነቢያት ራእይ ከም ዝርዩ ነቢያት ከዓ ይነግረና ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን እቲ ሻድሻይ ድማ ነቢ ካብ ተራ ትንቢት ዝዛረቡ እተፈልየ ከም ዝኾነ ክንፈልጥ ይግባአና ተራ ትንቢት ክንብል ከለና መጽሐፍ ቅዱስ ከም ዝነግረና ኩሎም ኣመንቲ ክንበዩ ይኽእሉ እዮም ነፍስ ወከፍ ሰብ ብመንፈስ ቅዱስ ተመሊኡ ብመንፈስ ቅዱስ ተደሪኹ ሓደ ግዜ ድዩ ክልተ ግዜ ኣጋጣሚታት ድዩ ኣብ ተፈላለየ ግዜ ኣምላኽ ደሪኽዎ ክዛረብ ከም ዝኽእል ቃል ኣምላኽ ይነግረና እዩ ማለት እዩ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 14 ኣብ ጥቕሲ 1 ከምኡውን ኣብ ጥቕሲ 5 ተሪእና ንፍቕሪ ሰዓብዋ ይብለና ንመንፈሳዊ ውህበት ምናዳግና ክትንበዩ ቅኑ ይብለና ምዕራፍ 14 ጥቕሲ 1 ንፍቕሪ ሰዓብዋ ንመንፈሳዊ ውህበት ምናዳ ክትንበዩ ቅኑ ስለዚ ኩሉ ክንበ ከም ዝኽእል ኩሉ ሰብ ኩሉ ኣማኒ ናይ ትንቢት ጸጋብኡ ክሓልፍ ከም ዝኽእል ይነግረና ኣብ ጥቕሲ 5 ምስከድና ኣብቲ ምዕራፍ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 14 ስለዚ ኩልኻትኩም ብቋንቋታት ክትዛረቡ ምናዳግና ክትንበዩ ኩልኻትኩም ክትንበዩ እፈቱ ኣለኹ ስለዚ ኩሉ ሰብ ክንበ ይኽእል እዩ ኩሉ መንፈስ ኣምላኽ ዘለዎ ብመንፈስ ቅዱስ ተደሪኹ ክንበ ይኽእል እዩ ነቢዩ ማለት ግና ኣይኮነን ኩሉ ክንበ ይኽእል እዩ ኩሉ ነቢዩ ማለት ግና ኣይኮነን ስለዚ ክንበ ከም ንኽእል ኩሉ ሰብ ክንበ ከም ዝኽእል ቃል ኣምላኽ ይነግረና ኣሎ እታ ማሕበር ምእንቲ ክትህነፅ ዝትርጉም እንተዘየልዩ እንተዘይኮይኑስ ካብቲ ብቋንቋ ዝዛረብ ከዓ እቲ ትንቢት ዝንበይ ዓቢ ሓደ ግዜ ብቋንቋ ትንቢት ይመጽእ እዩ እቲ ብቋንቋ ትንቢት ዝመጸ ግን ተርጓምን ድሕር ዘይብሉ ወላ ሓደ ዝፈልጦን ዘስተውዕሎን የለን ስለዚ ካብቲ ብቋንቋ ዝንበብ ብዝስማዕ ብዝርዳእ ቋንቋ ገይሩ ዝንበ ሰብ ይዓቢ ይብል ኣሎ ኩሉ ሰብ ክንበ ከም ዝኽእል ኣቐዲሙ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ዮኤል ምዕራፍ ኣብ ትንቢት ዮኤል ምዕራፍ 2 ጥቕሲ 28 ኣፍሊጡ ኣሎ ከም ዝኽብል ብድሕር ዚ ክኸውን እዩ መንፈሰይ ናብ ልዕሊ ኩሉ ስጋ ክኹዕየ ናብ ልዕሊ ኩሉ ስጋ ክኹዕየ ኣወዳትኩምን ኣዋልድኩምን ክንበዩ ኣረገውትኩም ሕልሚ ክሓልሙ ኣጓብዝኩም ከዓ ራእይ ክርእዮም ኢሉ ኩሉ ሰብ ክንበ ከም ዝኽእል ኩሉ ሰብ ክሓልም ከም ዝኽእል ኩሉ ሰብ ራእይ ክርኢ ከም ዝኽእል ኩላህና ክንበን ራእይ ክንርኢ ከም እንኽእልን ይነጊሩ ዘሎ ማለት እዩ እቲ መንፈስ ምስ መፀ መንፈስ ኣብ ኩሉ ስጋ ምስ ወረደ እታ ቤተ ክርስቲያን ምስ ተሃንፀት ማለት እዩ ኣብ በዓል 50 መንፈስ ኣብ ኩሉ ይወሪዱ ኣብ ዝኣምን ዘበለ ሕጂ መንፈስ ቅዱስ ይወርድ ኣሎ መንፈስ ቅዱስ ኣብ ዝወረደሉ ሰዓት ብመንፈስ ሞይቆም ሰባት ክንበዩ ከም ዝኽእሉ ቃል ኣምላኽ ይነግረና ኩሎም ተነቢዮም ማለት ግና ኩሎም ነቢያት እዮም ማለት ከም ዘይኮነ ክንሕዞ ይደሊ ከመይሲ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ነጊሩና ኣሎ ኩላቶም ዶ ሐዋርያት እዮም ይልና ኣይኮኑን ኩላቶም ዶ ነቢያት እዮም ኣይኮኑን ኩላቶም ዶ መምሃራን እዮም ኣይኮኑን ኩላቶም ዶ ገበርቲ ሓይልታት እዮም ኣይኮኑን ኩላቶም ዶ ውበት ምፍዋስ ኣለዎም ኣይኮኑን የብሎምን ኩላቶም ዶ ቋንቋታት ይዛረቡ እዮም
ኣይዛረቡን እዮም ኩላቶም ዶ ይትርጉሙ እዮም ኣይትርጉሙን እዮም ስለዚ ናይ ነቢይነት ውህበት ከም ትልክዕ ናይ ሃዋርያነት ጸጋ ዝተፈልዩ ሰባት ዝወሃብ ናይ ኣገልግሎት ናይ ነቢይነት ዝወሃቦም ሰባት ናይ ምምሃር ጸጋ ዝወሃቦም ናይ ገበርቲ ሓይልታት ናይ ምዃን ውህበት ምፍዋስ ዘለዎም ብፍሉይ ውህበት ጸጋ ከም ዝወሃቦም ይነግረና ኣሎ ስለዚ ነቢ እንብሎ ካብቲ ተራ ትንቢት ዝዛረቡ ፍልይ ዝበለ ምዃኑ ፍልይ ዝኾነ ውህበት ምዃኑ ንሓዞ ሻብዓይ ድማ ነቢ ቅድሚ ዝኣገረ ቅድሚ ኩሉ ትዝበልናዮ ኣገልጋሊ ናይ ቃል ኣምላኽ ከም ዝኾነ እዩ እቲ ቃል ኣምላኽ ዝነግረና ቃል ኣምላኽ ዘይምህር ቃል ኣምላኽ ዘይሰብኽ ነቲ 66 መጽሓፍቲ ኣንቢቡ ክገልጾ ዘይክእል ክምህሮ ዘይክእል ብኡ ክጸንዕ ዘይክእል ብኡ ከገልግል ዘይክእል እንተኾይኑ ነቢ ተባሂሉ ክጽዋዕ እውን ኣይክእልን እዩ መጀመርያ ናይ ነቢ ሓላፍነት ቃል ኣምላኽ ምምሃር እዩ ኣብ ቃል እግዚኣብሔር ኣብ ተዓንተወይ ዘንበብናዮ ናይ ሳሙኤል ትንቢት ተርእናዮ ናይ ሳሙኤል ነቢ ዘረባን ተርእናዮ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 12 ጥቕሲ 23 እቶም ሰባት ጸሎት ምጽላይ ብዛዕባና ከይተሓድግ ሳሙኤል ብዛዕባና ጸልየልና ከይንጠፍእ ጸልየልና ምስ በሎም ዝመለሰሎም መልሲ ኣብኡ ተኣሚትሎ ኣነስ እታ ጽብቕትን ቅንዕትን መገዲ ባድኣ ክምህረኩም የንበር ኢሎ ስለዚ ናይ ነቢ ሓላፍነት ምምሃር እዩ ቃል ኣምላኽ መንጋር እዩ ቃል ኣምላኽ ምፍላጥ እዩ ወንጌል ናይ ኢየሱስ ክርስቶስ ምብሳር እዩ እቲ ቀዳማይ ስርሑ ናይ ነቢ እግዚአብሔር ይብል ኣሎ እናበለ ተፈላለየ ዓይነት ክብል ዘይኮነስ እቲ ቀዳማይ ስርሑ ቀዳማይ ሓላፍነቱ ብጎይታ ተዋህቦ እታ ቅንዕትን እታ ጽብቕትን መገዲ ንሰባት ክፈልጥዋ ምምሃር ወንጌል ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ምብሳር ከም ዝኾነ እቲ ቃል ኣምላኽ ይነግረና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 6 ካብ ጥቕሲ 2 ጀሚርና ጥቕሲ 2 ጥቕሲ 4 ተርእናዮ ኣብታ ማሕበር ናይ ኢየሩሳሌም ዕግርግር ምስኮነ ብምምቃል ባእሲ ብምምቃል ምግቢ ምፍልላይ ምስኮነ ሐዋርያ ጴጥሮስ ኣብኡ ተረኺቡ ብመንፈስና ተደረኸ ዝበሎም ነገር ተስተውዒልናሉ ሓላፍነት ናይ ጴጥሮስ ሓላፍነት ናይ ሐዋርያ ሓላፍነት ናይ ነቢ ሓላፍነት ናይ መምህር ሓላፍነት ናይ ወንጌላዊ ሓላፍነት ናይ ጓሳ ናይ ፓስተር እንታይ ከም ዝኾነ ኣብኡ ግሉጽ ገይሩ ተዛሪብዎ ኣሎ ሓልተን ሓላፍነት እቲኣተን ክልተን ከምዚ ኢሉ ከዓ ተዛሪብዎም ሽዑ እቶም 12 ኩላቶም ንኹሎም ደቂ መዛሙርቲ ኣኪቦም ንሕና ቃል ኣምላኽ ሓዲግና ኣብ ማኣዲ ከነገልግል ዝግባእ ኣይኮነን ቃል ኣምላኽ ክንሓድግ ቀዳማይ ሓላፍነትናስ ቃል ኣምላኽ ክንምህር እዩ ኢሉ ጴጥሮስ ሐዋርያን ነቢን እዩ ነይሩ ውህበት ጸጋ ሐዋርያነትን ውህበት ጸጋ ነቢነትን ነይሩዎ እዩ ስለዚ ክዛረብ ከሎ ቀዳማይ ስርሐይ ምምሃር ቃል ኣምላኽ እዩ ኢሉ ነቲ ምምሃር ቃል ኣምላኽ ኣገልግሎት ሓዲገ ኣብ ካልእ ክኸይድ እቶም ኣገልገልቲ ናይቲ ቃል ዝኾኑ ናብ ካልእ ክኸዱስ ኣይግብኡን እዩ ኢሉ ኣብ ምዕራፍ 6 ጥቕሲ 4 ደጊሙ ንሕና ግና ጸሎትን ኣገልግሎት እዚ ቃል እዝን ከየብ ኮርና ንሓዝ ይብል ከየብ ኮሩ ኩል ግዜ ነቂሖምን ተጊሆምን ክገብርዎ ዘለዎም እቶም ሐዋርያትን ነቢያትን እንታይ ከም ዝኾነ ክነግረና ከሎ ጸሎትን ኣገልግሎት እዚ ቃልን ቃል ኣምላኽ ምምሃርን ምጽላይን እቲ ዝዓበየ መሳርሒ ናይ ኣገልገልቲ ከም ዝኾነ ነቢ ይኹን ሐዋርያ ይኹን መምህር ይኹን ጓሳ ይኹን ወንጌላዊ ይኹን ምጽላይን ምምሃርን እቲ ዝለዓለ ሓላፍነት ቅድሚ ኩሉ ተሰሪዑ ክግበር ዘለዎ ነገር ኣብ ቤተ ክርስቲያን ዘለዎ ኣገልገልቲ ሽሞም ኣገልገልቲ ዝጽውዑ ቃል እግዚኣብሔር ክምህሩን ክጽልዩን እቲ ቀዳማይ ሓላፍነቶም ከም ዝኾነ እዩ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ዝነግረና ማለት ስለዚ ነቢ ቅድሚ ኩሉ መምህር ናይ ቃል እግዚኣብሔር ቅድሚ ኩሉ ሰባኺ ቃል ኣምላኽ ቅድሚ ኩሉ ወንጌል ነጋሪ ምዃኑ ንሓዞ ሓደ ግዜ ግና እቲ መንፈስ ቅዱስ ከም ተንቀሳቐሶ ከምቲ ዝደለዮ እቲ መንፈስ ቅዱስ ከም ፍቓዱ ገይሩ ግና ኣብቲ ሰብ ክሰርሕ ይጅምር እሞን ትንቢት ከዓ ክንበል ካብ ኣምላኽ ተቐቢሉ ከዓ ብመንፈስ ክዛረብ ከም ዝኽእል ከዓ ክንሕዞም ይግባእ ኩሉ ግዜ ግና ከምቲ ኣብ ዝደለዮ ሰዓት ዝውልዖ ኣብ ዝደለዮ ሰዓት ዘጥፍኦ ነገር ከም ዘይኮነት ናይ ትንቢት ነገር
منفس أملاخ أبتنكساقسلو غزي طرحيو اتتنبيت كزارب زخل منفس أملاخ ينكساقس كنا صاوعيت نبي يكون صاويت حواريا زلو كي قوارص خغبرو زلو ግን مصلاين قال እግዚአብሔር أملاخ ممهارن كم زخونه نحزو እቲ ኣብ ሓድሽ ኪዳን ተገሊጹ ዘሎ ህበት ነቢይነት ከዓ ኣብ ክልተ ኣብ ሰለስተ ደረጃታት ከፊልና ክንሪኦ ንኽእል ኢና ሰለስተ ደረጃ ነቢ ኣሎ ኣብ መጽሓፍ ቅዱስ እቲ ቀዳማይ ደረጃ ሰሪዕናዮ ዘለና ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ነቢ ከም ዝኾነ እዩ መጀመርያ ባዕሉ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቢ ከም ዝኾነ መጽሓፍ ቅዱስ ደጋጊሙ ይነግረና እዩ ኣብ ዘዳግም ምዕራፍ 18 ዓንተ ወይ ዘንበብናዮ ጥቕሲ 15 ከምኡውን ጥቕሲ 19 ቃል እግዚአብሔር ኣምላኽ ክነግረና ከሎ ሙሴ ባዕሉ ክዛረብ ከሎ ከማኻ ዝበለ ነቢ ካብ ማእከል ኣሕዋትካ ከተንስኣሎም ከማኻ ዝበለ ነቢ ቃለይ ካብ ኣፉ ከንብረ ንሱ ድማ ዝኣዘዝክዎ ኩሉ ክነግሮም እዩ ነዚ ነቢ ዘይትሰምዕ ከዓ ክትምንቆስ እያ ካብ ህዝባ ክትውሰድ እያ ኢሉ ተዛሪቡ ኣሎ እዚ ትንቢት እዚ ብዛዕባ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነ ኣብ ዳሕራይ ገሊጽዎ ኣብ ሓድሽ ኪዳን ገሊጽዎ ኣሎ ኢየሱስ እቲ ቀዳማይን ፍጹም ኣምላኽን ፍጹም ሰብን ዝኾነ ናይ ምእማንና ሃዋርያውን ተባሂሉ ኣሎ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኣብ ዕብራውያን ምእማንና ሃዋርያ ነቢይን ከም ዝኾነ ቃል ኣምላኽ የፍልጠልና ኢየሱስ ክርስቶስ በእግዚአብሔር ተቐበአ ዝመስሎ ዘይብሉ ልዑል ናይ ምእማንና ሃዋርያ ኣብ ርእሲ ምዃኑ ነቢውን እዩ ነቶም ነቢያት ዝበሃሉ ውበት ጸጋ ነቢይነት ዝህቦምን ንሱ እቲ ናይ ነቢያት ነቢ እዩ ሙሴ ናይ ኣምላኽ ሰብ ብመንፈስ ኮይኑ ኣምላኽ ሓደ ነቢ ካብ ማእከል ህዝቡ ከም ዘልዕል ብትንቢት ነጊሩ ነይሩ ተዓንተ ወይ ዝበልናዮ እቲ ሙሴ ዝተነበዮ ትንቢት ከም ተፈጸመ ከዓ ኣብ ግብረ ሐዋርያት ሳልሳይ ምዕራፍ ካብ ጥቕሲ 22 ጀሚርና ከነንብብ ከለና ሙሴ ድማ እግዚአብሔር ኣምላኽኩም ከም ዝኸማይ ዝበለ ነቢ ካብ ኣሕዋትኩም ከተንስኣልኩም እሞ ንሱ ዝብለኩም ዘበለ ኩሉ ስምዑ ክኸውን ከዓዩ ነቲ ነቢ እቲ ዘይትሰምዕ ዘበለት ነፍሲ ካብ ህዝባ ክትምንቆስ እያ ከም ዝበለ ኢየሱስ ክርስቶስ እቲ ነቢ ንሱ እቲ ሙሴ ተዛረበሉ ከም ዝኾነ ኣብ ግብረ ሐዋርያት ገሊጹሎ እስጢፋኖስ እውን ኣብቲ ቅድሚ ሳንሂድረን ቀሪቡ ተኸሲሱ ክማጎት ከሎ ብዛዕባ እቲ ሓቂ ኣብ ሻብዓይ ምዕራፍ ጥቕሲ 37 ነዚ ነገር እንደገና ደጊምዎ ኣሎ እቲ ንደቂ እስራኤል ኣምላኽ ካብ ኣሕዋትኩም ከም ዝኸማይ ዝበለ ነቢ ከተንስኣልኩም እዩ ንስምዕዎ ዝበሎ እዚ ሙሴ እዚ እዩ እዚ ሙሴ እዚ ተዛሪብኩም እዩ እቲ መሲሕ ካብ ማእከልኩም ከም ዝትንስእ ኢየሱስ ክርስቶስ እቲ ነቢ ኢሉ ዝፀውዖ ሙሴ ንሱ እዩ ኢሉ ይምስክር ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 1 ጥቕሲ 21 ከምኡውን ኣብ ሉቃስ ምዕራፍ 24 ጥቕሲ 19 ኢየሱስ ክርስቶስ ነቢ ምዃኑ ተዛሪቡሎ ብፍላይ ኣብ 24 ጥቕሲ 19 ዘሎ ከምብቦ ንሱ ከዓ እንታይ እዩ በሎም ንሳቶም በልዎ እዚ ናይ ኢየሱስ ናዝራዊ ነገር እቶም ብሞት ኢየሱስ ክርስቶስ ተስፋ ቆሪጾም ንዓዶም ዝምለሱ ዝነበሩ ቆሎጵያ ዝበሃል ናብ ኤማሁስ ዝኸዱ ዝነበሩ ሰባት ጎይታ ኢየሱስ ምስኦም ተዛሪብ ብድንገት መጽኡ እናዘራረቦም ክኸይድ ከሎ እንታይ ኮንኩም ኢኹም ግዩኹም እንታይ እዩ ዘጨንቐኩም ዘሎ ብዛዕባ እንታይ ኢኹም ትዛረቡ ምስ በሎም ንሳቶም ዝበልዎ ምስ መለሱሉ ናይ ኢየሱስ ክርስቶስ ነገር ኢሎም ናይ ኢየሱስ ናዝራዊ ነገር ኣብ ቅድሚ ኣምላኽን ኩሉ ህዝብን ብግብርን ቃልን ከኣሊ ነቢ ዝነበረ ሰብኣይ ብዛዕባ ኢና ንዛረብ ዘለና ካብዚ ኣልዒሉ ከዓ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንሱ ባዕሉ እቲ መሲሕ ምዃኑ ምስ ገለጸሎም ዓይንቶም ከም ተኸፍታ ከም ዘለለይዎ እቲ ቃል ኣምላኽ ይነግረና ነቢ ኢሎም ኣለዉ ኣብዚ ኢየሱስ ክርስቶስ ነቢ ከም ዝነበረ ይነግረና ስለዚ እቲ ካብ ማእከል ኣሕዋቱ ዝትንስእ ነቢ ድማ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝኾነን እቲ ብሙሴ ባርያ ኣምላኽ ተነግረ ትንቢት ብምምጻእ ክርስቶስ ከም ተፈጸመ መጽሓፍ ቅዱስ ኣዳዕዲዑ ይነግረና እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታና ብስጋ ኣብዛ ምድሪ ክመላለስ ከሎ ውበት ጸጋ ትንቢት ኣብኡ ይዓይ ከም ዝነበረ ንርኢ ኢና ነቶም ኣብ ላዕሊ
ካብ ሓደ ክሳዕ 7 ዝረኣናዮም ወይ ዝዘርዝርናዮም ነቢ ዝገብሮም ኣገልግሎት ዝገልጹ ረቋሒታት ኣብ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ተራእዮምን ተገሊጾምን እዮም ኢየሱስ ክርስቶስ ከምቶም ነቢያት ተባሂሎም እተሰምዩ ደቂ ሰባት ግና ኣይኮነን ንሱ ፍጹም ሰብን ፍጹም ኣምላኽን ኮይኑ ኣብ ክንዲ ሓጣን መስዋዕቲ ክኸውን ንሓጥ ከድሕን ካብ ኣምላኽ ተላከ ወዲ ኣምላኽ እዩ ንሱ ኣምላኽ ከሎስ ነቲ ማዕረ ኣምላኽ ምዃኑ ከም ምንዛዕ ከይረኣዮ መልክዕ ባርያ ወሲዱ ሰብ ኮይኑ ሓጢኣት ኩሎም ደቂ ሰባት ጸይሩ ኣብ ክንዲ በደል ደቂ ሰባት ብመሪር ናይ መስቀል ሞት ተቐጺዑ ዝሞተን እተቐብረን ከም ዝኾነ ከምቲ ቅዱሳት ጽሑፋት ዝብልዎ ከዓ ንሞት ስዒሩ ብሳልሰይቲ መዓልቲ ካብ ምዉታት ዝተንስአን ንሰማይ ከዓ ዝዓረገ ኣብ ክብሪ ኣምላኽ ኣብ ሰማይ ኣብ የማን ኣምላኽ ከም ዘሎ ከዓ ዝገልጽ ጎይታን ኣምላኽን ከም ዝኾነ ከዓ እቲ ቃል ኣምላኽ ይነግረና እዩ ኩሎም ቶም ጥቕስታት ሓደ ክልተ ኢልና ብዛዕባ ጎይታ ዝዛረቡ ክንገልጾም ግዜ ይብልናን ኩላቶም ኣብ መጽሓፍ ቅዱስ ሓድሽ ኪዳን ከነንብብ ከለና ብዛዕባ ጎይትነት ኢየሱስ ክርስቶስ ዝዛረቡ ብዛዕባ ስቕሎቱን ሞቱን ዝዛረቡ እዮም መብዛሕትኦም እዚ እቲ ብቐዳማይ ደረጃ ንሰርሖ ጎይታ እዩ ኢልና ኣለና ብኻልኣይ ደረጃ ንሰርሖም ድማ ነቢያት ኣለዉ እዞም ብኻልኣይ ደረጃ ንሰርሖም ነቢያት ከዓ ሰረቲ ነቢያት ተባሂሎም ይጽውዑ ሰረቲ ነቢያት ኣለዉ ሃነጽቲ ነቢያት ከዓ ኣለዉ እዞም ኣብ ሓድሽ ኪዳን ነቢያት እተሰምዩ ኣብቲ ምንባር መሰረት እምነት ክርስትና ግደ ዝነበሮም ነቢያት እዮም እዞም ሕጂ ዓንተ ወይ ዘንበብናዮም ኣብ መጽሓፍ ቅዱስ ዓንተ ወይ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ተው 3 ጥቕሲ 1 ዘንበብናዮ ኣብታ ኣብ አንጾኪያ ናይ ሶርያ ዝነበረት ማሕበር ከዓ ሐዋርያትን ነቢያትን ነበሩ ክብል ከሎ እቶም ነቢያት ሰረቲ ነቢያት ይዝዛረብ ዘሎ እቶም ሰረቲ ነቢያት ምስቶም ሰረቲ ሐዋርያት ኮይኖም ብሓንሳ ከም ዝዓየዩ ትቃል ኣምላኽ ይነግረና እቲ መሰረት እምነት ክርስትና በቶም ሰረቲ ሐዋርያትን ነቢያትን እዩ ተነቢሩ ድሕሪኡ ካልእ ሐዋርያ ይኹን ነቢ መሰረት ክርስትና ክስርት ሓላፍነት ዝተዋህቦ ዋላ ሓደ የልቦን እዚ ሓላፍነት ምንባር መሰረት እምነት ክርስትና ነቶም ሰረቲ ሐዋርያትን ነቢያትን ጥራይ በአምላኽ ዝተዋህበ ሓላፍነት ምዃኑ ነቕልበሉ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 እቲ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ካብ ጥቕሲ 19 ጀሚርና እምበኣርሲ ንስኻትኩም ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እምኒ ማእዝኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሐዋርያትን እተነደቕኩም ንራእዮ መሰረት ነቢያትን ሐዋርያትን ባዕሉ ኢየሱስ ክርስቶስ ርእሲ ማእዝን ዝኾነ መሰረት ከዓ ነቢያትን ሐዋርያትን እተነደቕኩም ደጊም ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱን ኣምላኽ ኢኹም እምበር ኣጋይስን መጻተኛታትን ኣይኮንኩምን ኢሉ ሰረቲ ነቢያትን ሰረቲ ሐዋርያትን ከም ዘለዉ ኣብዚ ቃል እዚ ኣተንቢሁልና ኣሎ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 13 ጥቕሲ 1 እቶም ዝጠቐስናዮም ኣብታ ኣብ አንጾኪያ ዝነበረት ማሕበር ከዓ ነቢያትን መምሃራንን ነበሩ ኢሉ ዞም ነቢያት እዚኣቶም ካብቶም ሰረቲ ከም ዝኾኑ ይነግረና ምስቶም ሰረቲ ሐዋርያት ኮይኖም በቲ ዘለዎም ጸጋ እናደገፍዎም እቲ መሰረት ከም ተነብረ ንርኢ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 15 ጥቕሲ 32 እውን ይሁዳን ሲላስን ግና ንሳቶም ድማ ነቢያት እዮም ዝነበሩ እሞ ነቶም ኣሕዋት ብብዙሕ ቃል መዓድዎምን ኣበርትዕዎምን ኢሉ ነቢያት ከም ዝነበሩ ከም ዘገልገሉ ይነግረና ኣብ ኤፌሶን ምዕራፍ 3 ጥቕሲ 5 እውን ነቢያት ኢልና ንሓዞም ሰረቲ ነቢያት የዝብል ዘለኹ ሰረቲ ሐዋርያት ሰረቲ ነቢያት ኣለዉ እዞም ሰረቲ ነቢያትን ሰረቲ ሐዋርያትን ነቲ መሰረት ክርስትና ክስርቱ በአምላኽ ማንዴት ዝወሃቦም ሓላፍነት ዝተዋሃቦም መሰረት ከንብሩ ከም ዝኾነ ንሓዞ ጳውሎስ ተዛሪበሎም ቀዳማይ ቆሮንቶስ 3 ምዕራፍ ኣነ ከም ብልሓተኛ ሃናፂ ኮይነ ነቲ መሰረት ሰረትክዎ ካልእ ድማ ኣብ ልዕሊ ዝመሰረት ከመይ ገይሩ ከም ዝሃንጽ ይጠንቀቕ ሰራትን ሃናጽን ዝበሃሉ ክልተ ከም ዘለዉ ንርአ ስለዚ ሐዋርያ ጳውሎስ ሓደ ካብቶም ሰረቲ ሐዋርያት ከም ዝኾነ
نحزو سلازي سرت لو اتمسرت مسرتو مساقومو كال بدحريو كسرت زقباء وي كسرت زلو ناي امنت سرت كخون كم زي كل كلهم تم بدحريو زموصوسي ابز تسرت مسرت زهانچو نبياتن حوارياتن ممهرانن دايم كخوننبر مسرت حدش كيدان كقوملنا زخولو يلون اتم 66 مصحفتي ተዋሂቦም ናዘለው መሰረት ከሆነና አብርስ ናይዚኦም ዘሃቡና ቶም ሐዋርያትን ነቢያትን ዘሃቡና መሰረት አብልዕልዩ ክነሃንጽ ተዘይኮይኑ ሓድሽ መሰረት ሓድሽ መጽሐፍ ቅዱስ ሓድሽ ምህሮ ካልእ ምህሮ ክንምህር ብፍጹም ኣይንኽእልን ኢና ዓመት ተغይሩ ዓመት መጽዩ ዓመት ይሓልፍ ዘመን ይሓልፍ ኩሉ ግዜ ግና እቲ መሰረት ጸኒዑ ዝነብር ኣይልወጽን እዩ ኣይውስኾን እዩ ኣይመሓየሽን እዩ እቲ መሰረት ዛጊት ተሰሪት እዩ እቶም ዝሰረቱን ንምስራት ሓላፍነት ተዋሃቦም ሰሪቶም ምስ ወድኡ ኸይዶም እዮም ብናቶም ጸጋ ዝግለጽ ዋላ ሓደ የለም ብናይ ሐዋርያነት ጸጋ ከም ናይ ጴጥሮስን ጳውሎስን ዝኾነ ብናይ ሐዋርያን ናይ ጳውሎስ ጸጋ ሐዋርያነት የዝግለጽ ወይ ብናይ ጴጥሮስ የዝበሃል የለን ከም የለን ብሕጂ ሃነጽ ሐዋርያትን ነቢያትን ጥራዮም ክመጹ ዝኽእሉ ማለት እቲ ሳልሳይ ደረጃ ቀሚጥናዮም ዘለና ነቢያት ኦር ዛጊት ተዛሪበሉ ኣለኹ እቶም ሳልሳይ ደረጃ ንሰርዖም ነቢያት ካ እቶም ሃነጽቲ ነቢያት ኢልና ዝሰመናዮም እዮም እዞም ኣብ ሳልሳይ ደረጃ ነቢይነት ዝምደቡ ነቢያት ድማ መሰረት እምነት ክርስትና ዘይሃንጹ እንታይ ደኣ ኣብ ልዕሊ ትድሮ በሐዋርያትን ነቢያትን እተሰረተ መሰረት እምነት ክርስትና ዝሃንጹ እዮም እቲ ነዞም ሃነጽቲ ነቢያት እዚኣቶም በኣምላኽ ተዋሃቦም ሓላፍነት ካ ኣብ ልዕሊ እቲ ድሮ በቶም ሰረት ሐዋርያትን ነቢያትን እተነጽፈ መሰረት እምነት ከሃንጹ ደኣምበር ሓድሽ መሰረት እምነት ክስርቱ ኣይኮነን ሓላፍነቶም ኣብ ልዕሊ እቲ ቅዱሳን ሐዋርያትን ነቢያትን መንፈስ ቅዱስ ተመሪሖም ዝጽሓፍዎ 66 መጽሓፍቲ ቅዱሳት ጽሑፋት ተገሊጹልና ኢሎም ክውስኹ ኮነ ካብኡ ክንክዩ ስልጣን የብሎምን ኤፌሶን 4:11-13 ዘለው ንምህናጽ ማሕበር ኢሉ ሐዋርያትን ነቢያትን እግዚአብሔር ከም ዝሃበ እቶም ነቢያትን ሐዋርያትን ከም ዘድልዩ እቲ ቃል አምላክ ይነግረና ሕጂውን የድልዮም ሐዋርያት ሕጂውን የድልዮም እቲ ዕዮም ናብ ሕብረት እምነት ናብ እኹል ሰብኣይ ናብ ብጽሕና ክርስቶስ ክንበጽሕ ሙሉኣት ኮይንና ክንርከብ እቶም ኣገልገልቲ ድማ ሙሉኣት ኮይኖም ንምህናጽ ስጋ ክርስቶስ ሙሉኣት ምእንቲ ክገብርዎም ኢሉ ዝሃቦም ስለ ዝኾነ ቤተክርስቲያን ሕጂውን ክትህነጽ ቤተክርስቲያን ሕጂውን ናብ ሕብረት እምነት ክትመጽእ ሐዋርያት የድልዩና እዮም ነቢያት የድልዩና እዮም ወንጌላውያን የድልዩና እዮም ጓሶት የድልዩና እዮም መምሃራን የድልዩና እዮም ኩሉ ሓይልታት ጸጋ ዘለዎም የድልዩና እዮም ንምህናጽ ማሕበር ግና ዞም ሕጂ ዝግለጹ ሃነጽቲ ሐዋርያት ሃነጽቲ ነቢያት ሃነጽቲ ደኣምበር ሰረቲ ኮይኖም ክግለጹ ኣይክእሉን እዮም መሰረት ዛጊት ድሮ ተሰሪቱ ተወዲኡ ስለ ዝኾነ ኣብዚ ዘመን እዚ ጎይታና ኢየሱስ ንማሕበሩ ከምዞም ብሳልሳይ ደረጃ ሰሪዕናዮም ዘለና ሃነጽቲ ነቢያት እዚኣቶም ይህባ ምዃኑ ክንግንዘብ ይግባአና ማለት ክብርና ኣምላኽ ይኹን እቲ ሰዓትና ከመይ ከም ዘሎ ኣይርኢን እየ ዘለኹ ንነቢ ከመይ ጌርና ነለልዮ ሓፈሻዊ ረቑሒታት ሓቀኛ ነቢ ከመይ ጌርና ንፈልጦ ከመይ ጌርና ነለልዮ ዝብል ክንርኢ ይደሊ ብዛዕባኡ ሓደ ክልተ ኣቀዲመ ኦሬዲ ጠቂሰ ኣለኹ ግና እንደገና እንተደገምኩዎምን ጽቡቕ እዩ ኢለ ይሓስብ ሓፈሻዊ ረቑሒ ናይ ነቢ ዝገልጹልና መለለይ ነቢ ዝኾኑ ዝገልጹልና ቀዳማይ ነቢ ቅድሚ ዝኣገረ ማለት እዩ ከምቲ ሓንቲ ወይ ዝበልናዮ ኣገልጋሊ ቃል ኣምላኽ ክኸውን ኣለዎ ቃል ኣምላኽ ምህርቲ እዩ ቃል ኣምላኽ ይዛረብ ድዩ ቃል ኣምላኽ ይገልጽ ድዩ ነቲ ብቀዳሞት ሐዋርያትን ነቢያትን ተገሊጹ በመንፈስ ቅዱስ ተዋህቦም መንፈስ አምላክ ዝነፈሶ ጽሑፋት ንዕኡ ኣንቢቡስ ይገልጽ ድዩ ይምህር ድዩ መጽሐፍ ቅዱስ ድዩ ዝምህር ወይስ ኣብ ካሊእ ዝውዕል ካሊእ ዝዛረብ እንታይ ዝዛረብ ዘሎ መጽሐፍ ቅዱሳዊ ድዩ ዘረቡ መጽሐፍ ቅዱስ መሰረት ዝገበረ ድዩ እቲ ዝብሎ መጽሐፍ ቅዱስ ዝምህር ድዩ ኢልና ክንሓትት ይግባእ ሓደ ረቑሒ ቃል ኣምላኽ ዝምህር ክኸውን ከም ዘለዎ እዩ እዚ ድማ ዓንተ ወይ ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 12 ጠቂሰዮ ነይረ
أنس تتصبغتن كنعتن مجدب بعد آخر مهركم ينبر من تأخذ ملمان بمحتاجين إجزابير ممبدال كباير حق تعسرحون عين نبين تاي كم زغنة تتصبغتن كنعتن مجدي كمهركم يلو ناي نبي أقل قلوت ممهر كم زغنة أقل قلوت قدامي مفلتيو ها نبي مقانو بممهر قال إنا نمزنو بتروسونكم إلنا له نحنا جنا شالوسن أقل قلوت إزقال إزن كيب قرنا نحاسب النبي كيب قرة أقل قلوت قال أملاخ زقل قل مخانو نحزو إتقال أي روحي رأي زقل صليو نبي رأي قل صليو أبقى ما يقولون تسمع راب 10 20 ساعة سالسان نجيرنا الله بزعباتهم نبيات كنجرنا خلوا برأي التقل صلوا مقلاصات كم ززارب نجيرنا الله أبتام حبر النبيات انتداها اليوم توم نبيات كنبيو خلوا كل التويسل استخوينهم ببترا خنبيو مستزاربه أمونغو قنا نحادي كابتم نبيات رأي انت تقل صلوا سي توم كالو تسقبلو اترأي تقل صلوا نبي يزارب يبل نبي رأي زقل صلوا ديو مجلس يحضر وعي أتي زقل صلوا رأي خاخ قل تخلو بقال سبب بقال فلتت بمللاي منافستي تتقيميو نتتقل صلوا قال زم حلال فوق سالساي النبي كابترا تنبيت الزارب التفليه إلنا يلنا كلهم نبيات كخوني اليوم أبيو إل نجيرنا له زقال زاقدمة تزاري بلو لهم أبقى ما يقولون توس معرف 10 تربعته تغسالا سانت شعتن كتنبيو هارر بلو كل قادكم تنبيو يلله أبلع كل سجا منفسي كفسسي كلهم كأخن بيوم يلله كل أنا خن بين خلينا أتر نبينا تسجع أقل قلت تسجع التوهابوجن فليز بله برايز قلت كم زخانة اتقال عمله ينقرنا الله نبيات كلهم برأي أي قلت الله من يقول نبي تسجعنا نبينا تزلوهم وعنا أقل قلت نبينا تزلوهم برأي زقلت الله كبرنا عمله يخون سلازي نبي أبكن دي إجزابير قيمو بمنفس النات تدرخن النات مرحن كزارب أملاها وعدك التعدك أقل قاليو قدم كدادم قنا سباخن ممهرن قال أملاخ أمزخانة نحزو حد أوانقنا إذا منفس كم فقدو خاب أملاخ بمنفس مقله نتقبله تنبيت كم زم حلالف نرأيه قال النبي بينو زقعز يكونن بقوجله يزقعز نبي بينو تلتيلي لو حد خوينو زخيد نبي أم مصحف قدس أين ركبن إنا بقوجله يمزخدو أتوم أم مصحف قبر هواريات تتقيسهم إن رخبهم نبيات كلاتهم بتصمدي ويكا بقوجله زنك أساقسون زقلقلون نبيات يوم زنبرو نابنت زغننا كابيور سالم نانس أوكي أزوردو نبيات بتصمدي وي بقوجله يوم اتنكساقسو أبقبر هواريات معرف 10 تحدي انترينا أبتا أبا أنس أوكي أزنبرت محبر بزح قصرهم نبيات كم زنبرو ينقرنا أبقبر هواريات 10 سلستون كاب حارس قاعكلته مالتيو أبا أنتوك يا زنبرت تا زنببكوا قدامي تزازبلكوا أبا 10 سلسته قبر هواريات هذا الله يقريت أكبر لي تا محبر يرسالم دبدابي أتحيزا نسبق محبر أنتوك يا زل آخذتهم نبيات يهودان سيلاسن يوم نيرم بتصمدي أبتا هواريا باولوس نفسب كورنثوس زصحافا ملأختها خيدنا انت تملكيتنا نبيات دما كلتا ويسلسته خوينهم يزاربو وتم كالوت يمرمرو كابتم تقميت امزلو نحادر انت تقلصلو غنا اتقدام يسق يبل سلازي نبيات كنبيو خلو انا نري حاده نبي كمزلو ديكونس بزحات نبيات كمزلو نتوم نبيات سلسته خلتا ويسلسته إلو قالو كاون العلي أب حنت محبر كم زركابو ينقر قال نبي بسرعة بجبابن إذا قلقل أب حدش كيدان تا محبر كريستوس بقول لك تأكب كلا تسرعات آخي بأن أقل قلوتان تم أب حد مقلات منفس
زغنا وبت منفس قدس كمي كخونو خمس قبام بنتصر تسريع لنا الله تأجل قلت نبي أدمّا أجبابن سرعتن زحزة من تكون حواري باولوس ممرحي زخون تحفلنا الله بسرعات زخيديو نبي أنا تراي نابله ناتي تراي سمع كم زيوخن زبل أيقونن بسرعتن بجبابن كم زخيد أب كورنثوس قدامي كورنثوس معرف 10:4 كابتقص 20 تشعتن جميرنا قص 4 زلو انتم بيبنا يو اتسرعات ينقرنا قال هابتم ممرحي تقصتات هابتم ممرحي تقصتات كوننا توهابنا كنت قصم انت ادلي قدامي ممرحي توهيبنا زلو كلاتهم من مهارون كما عادون سي كلتا ويسلست خوينهم ببترا كزاربو ببترا مزراب دفي انيو الكاسو الكام الزراب دي كونه ببترا مزراب قدامي كالاي ممرحي اتم قالو دمانه تتنغره تنبيت رقص كاب املاح مخانون زي مخانون كمرمرو يمرمري تنبيت يمرمري ثالثاي ممرحها كابتم تقميطم زلون حادرا انت تغلصلو تقدامي سقبل جميريون دي زارب دي زلخو كقصلي زبل تيكونس راي تغليصلو انت خوينا حاده كزارب اتراي مش جمر اتراي بزعبات تنبيت كنغر صنحي اتراي تغليصلو زبل زلو بزعبا اتي زنب زلو نبي ززاربو زلو تنبيت كاب املاح ديو كاب املاح ايكونن براي يغلصلو سلازغونه براي تغلصلو سب اذا خنبت صنحه تنبيت كاب املاح ايكونن وي كاب املاح يلو خرغاغص يو براي زغلصلو مو نحوخا نتوم كزارب صنحو قدامو تقيلم تبراي تغلصلو سب كزارب كم زلو سرعات امبيرلنا الله ثلاثه ነገር በብታራ ይዛረቡ ካልኦት ካ ይመርምሩ ራአንተ ተገልጸሉ እቶም ቀዳሞት ስቂበሉ ኢሉ መምርሒ ነጊሩና አሎ እትናይ መወዳታ ናይ ነቢ አገልግሎት ኣብቲ ዝመጽ ክንቅጽሎይና አገልግሎት ነቢ ይምርመር እዩ ዝብል ትንቢት ከም ዝምርመር ብኸመይ ዝምርመር ከኣ ኣብቲ ቃል ኣምላኽ ተጻሒፍልና ዘሎ ሓደ ክልተ ኢልና ኣብቲ ዝመጽ ክንጠቕሰና እግዚአብሔር ይባርኽኩም ነቲ ተማሃርናዮ ቃል ሰማዕናዮ ሎም ምሽት እግዚአብሔር ኣብ ልብና ይባርኮ ክብርና ኣምላኽ ይኹን ሓፂር ጸሎት ጸሊና አገልግሎትና ክንውድ ኢና እግዚአብሔር ኣምላኽና أزينا نخبرك كان نمسكنك كان اللونا كل خبرنا أخايخون وقويتا تسألينا أما أكلنا ترخيبك كتمهرنا منفسك قدسك على تكل تسألنا تسألينا جابير أملاح يحفر كانان ترخيبك قدسك على كاسلس جلس كالنا وق جابير أملاح فلتت سلز وسخ كاننا فلتت برهاني مو جابير برهان سلز هاف كاننا كبر كلنا أخان بك اللونا نزل سمعنا يا قال أبي وتنا خنا قمطة كنمل على سلون كنبرلون كمولنا جابير بوم ردا كنا أتخن واتس كترد عنا باسم يسوع كريستوس نصلي وجابير أملاك كل خبرنا أخايخون سلازنا برنا سلاز مشات زنا مسكنك قويتا خبز بوتازي وتينا نبيتنا خن كيد كلنا أما قدنا كله مسانا خن كل خفا حلونا بسلام بدحن بيتنا بلسنا وجابير أملاك بيتنا بيت حقوس بيت سلام بيت فقري قبر لنا بمسمر زكتاتلو السمع زلو ونابزز زلو منفس كا يوردهم بمنفس قدس يملو مقلات قال كا يخون لهم عين تلبهم يكافت نقال كا أبلبهم كعقروا حيل هبهم قويتا خبري كل خبرنا خان بكا قال كاسي حيل اللو منفسي يفوس يتعي يتصنعني موك جابير قال كا بمسمع أبي وتم كحلف كل شيء فوسي أبي وتم يخون مدحان أبي وتم يخون لوتي أبي وتم يخون قويتا خبري كل خبرنا خان بكا لسمع كنا تمسكن باسم يسوع آمين جابير أملاك يبارككم أقول يبزحلكم سلام دم يهابكم روح ليتي يكبر لكم تباركوا سعزمت سجزي سلام كونوا باي باي